سبول كم واحد أو نكتب أنا نقدر في الجسد أنا أنا نقدر كيف مش تعالوا كلهم أو حنا زماركو حق المزرعة قدم كل كم ناول كتازيتي أبيات كريستياناتنا زحمية أيام يرى بمتأن زحمية مقبل مبر ما هو زي خلا أيام يرى زي قلت أيو كل سفرت أيو كل مؤمن نبيت كريستيان ما بقى يود أيو ግን ቤተ ክርስቲያናትና ኣብ ጎነን ዘለው ተጠቀመ ወገን ኣብ ምርኣይ ካሊ ኣብ ልምዓታዊ ስራሕቲ እውን ኢትዮጵያ ኦርቶዶክስ ይሳተፍ ይባዕብዩ ግን ከም ውልቃ ቤተ ክርስቲያናት ኣብዚ እንደደክም ነርና ኢና ትምድካም ምስኣን ጥራሕ ኣይኮነን ነይሩ ወላ ዓበይቲ ኣድባራት ዓበይቲ ቤተ ክርስቲያናትና ዓቢ እቶት እናሃለወን ኣታው እናሃለወን እውን ከም ልምዲ ኣይነበረን ህዝብስ ቤተ ክርስቲያን ህንበር ቤተ ክርስቲያን ህመታን ህዝቢ ትህብ ምዃና እውን ተህብረተሰብ እውን ኣይፈልጦ ብዙሕ ከም ሕማቕ እውን ኣይንቆፅረ ነርና هذا هذا قرب جزء الرأس اللي نقدر تعم بزجرم قدمة خالي هزبي تخافز مستقبله بما بعد بيت كريستيان بعلن من قصة أسرح يردان يوجن كاو تملسن معرض خالي بعد هفتي أب سرحة مجوارة سناي يا عم زلوا بيت كريستياناتنا ينمو بحفش أن كلنا بيت كريستيانات كمسكن فتو نايلهم عندنا قدس كوس سنبت تمارو أب عيدر تمازمت وقراتنا ترحمكم تقول وزنهم عبي مستمقدوا يكع دقس دما نايزي مقصلتايو أب قدس ጨርቆስ ቤተክርስቲያን ተሓቢሕኩም ተዓቢሱ ለኹም መናእሰይ እቲ ቤተክርስቲያን ዝመሃረትኩም ትገብሩ ዘለኹም ባዕሎም ዘምጻእዎ ነገር ስለ ዘይኮነ ሎማዓንቲ ኣብዚ ኣብ ቀጽሪ ቀዳማይ ብርኪ ቤት ትምህርቲ ዓይደር ዘለው ካብ ዝተፈላለዩ ክፋላት ትግራይ ዝመጹ ተመዛበልቲ ወገናትና ዓብይ ድግስ ይኹም ገርኩምሎም ብርግጽ ኣብ ካሊእ ከባቢ ዝጠምሚ ህዝብና ኣለና ሓሪድና ደጊስና ከም ቃሕተና ንበልዐሉ ሰዓት ኣይኮነን ዘሎ ግን ምሳና ዘለው ትዕድል ካብ ረኸብዎ ክንገብሮ ስለ ዝግበአና ሙሉእ መስተንግዶ ተገይርሎም ተሓሪዱ ኩሉ ቀሪቡ ቃል እግዚአብሔርን ከይተርፍ ዓበይቲ መምህራን ቀሪቦም ተኻል ናይ ትግራይ ሃገረ ስብከት ዋና ጳጳስና ከይተረፉ ተረኺቦም ብራኪኦም ዝሃውሉ ዓብይ መድረኽ በቲ መብልዕ ስጋ በቲ መብልዕ ነፍሲ እውን ዝተረኸበሉ ዓብይ ዳስ እየሪኦሞ ብሓቂ ከም ውልቀ ሰብ እውን ከም ተኸታሊ እምነት ኦርቶዶክስ እውን ኩርዓት ተሰሚዕኒ ብሓቂ ማለት ስለዚ مناسي سنبت مرتبة قدس ጨርቆስ عيدر كباب زلهم لما أنتي مزوم تمزمت وجناتنا بموعال غيركم زلهم زخرة انفسوا سراح كتقصوا لي حدا رازبل مناسي نسخهم طرحون كم زيكونكم كباب زلهم مناسين عبيت ولد محبر السوا كلهم بمتحبر بمزتاي تجور وزلهم إيو إذا خانا لما عن طرح زي كنا كم تمزابل تخاز مصر جميرهم أو قلنا ممكنكم نافشوا عتم يتشحكوا بالسقع شو تسميتن سمانا نشحذ أكل جنزة وزاب مقبار بحكم النار يو بناوت بخداون تجيب بمقبم تجيب بستفل على من قدون لازم تمزابل وقناتنا أو قلنا دو يكمل لهم خمسة لهم تعاد يكمل لهم خمسة لهم نعين مسكرنا مو زابر أملاخ يتعاطق لكم تسألوا قدس ጨርቆስ وأمه يلتا صلاتهم بركاتهم يوسعهم يزوركم قال يزورنا قريب اللي بقى عند بيت مرقة يكونكم بعبيتي كهنات بلي باس تجرينا ون تواريخكم همو بركات يبصحهم السنة يسرح زي كتقصلوا أنا أقول لك لما قدي حدا رأي زبل زخر رأس رح يريه زيك عمل أمقلة زك برزلو سلازقنا مرأيا عيدر وسيدنا برمل أمقلة كل من سين سنبت مرتي تمارن زكور وزلو سلازقنا ناي بيت كريستياننا عبية مرت مخانو زريء كايمو بزيك راح تقصل لنا أمنتنا كتمع بلنا ون سنة تملتنا أيو يعني اللي أنا خلوا جمهور أبزح الساعات همز الجلس خيو شو حزم تجبر من قصاص كاب محمد سليمو أبزح الساعات في هذه الموجودة تجزيني ما أكشع زمو جنازيوم أبزح أكشع زلو عصام الفول من جدي بعلم هاي تغير يزخودهم بعلم ولا بعلم كاكير مثل 5 دولار إلو من جد كم شيء اللي جبر لمو همولو أبزح الساعات خيلها نايم سنة تجوا سالخونة همولو تعين تبكتين لي أو كلهم أبيات مرتي مقلنا زلوا تمزابلتو قناتنا تفلتيخي عسران سلستن أبيات مرتي أنزلوها نابل على 4 شهر زخون تمزالوا قنت شكي منزلوها بعبيو العلم إثنين عسران شهر زخون تمزابل دما مستحبر السبيو مستحبر السبيو زلبر زلو طب أبيات مرتي رح ودقهم زلوا قناتنا عسران سلستن بيت مرتي زلوها 4 شهر خوابيو زيوم مجمر يتهزبي انجروا إنها تشكم أو حوف اللي حوجز إنها تشكم يزمل على سلم نيرو أبكيد جزء جن تحرسهم من تحر ورح جن مولو بمولو تزاد اللي ناي مجبنا وتي بمقرب بعلم وسيلة كول مجباري تزل جزء برسل مزحتنا بيت مرتخمنا غير نازلنا حيدر زلون ناكم تتسجع له كل ماتريال مجوكو زد اليوم ديو فرنيل ديو أنت ديو إخل ديو كل نجار يقرب ولا مله
ስለዚህ እዚ ቀርብ ከለና ውን እግርና ሰዓብና ተዝጎደለ ናውቲ ማሕበረሰብ ይስቀርቦ ዘሎ ማሕበረሰብ ብናትና መንገዲ ተረክባ ኮን ይኽእል ብኻሊ መንገዲ ተረክባ ኮን ይኽእል ኣነ ውን ተኾነ ዘምጽኦ ከፍቲ ማሕበረሰብ ስለዚ ከፍቲ ከተማ ዘሎ ሕብረተሰብና ጣዕታ ኮነስ ኣብ ደገ ዘሎ አዲስ አበባ ዘሎ ካብ መቐለ ወፃ ዘሎ ሕብረተሰብና ውን ዝሳተፈሉ ስለ ዝኾነ ዘማብ ዓይደር ዘለውን ሙሉእ ብሙሉእ ብዓለም ኣብሲሎም ክበልዑ ሰብ እንጀራና ተሸከመ ብምምጻእ ክቅጽል የብሉን ብዓብዩ ኣብ ሓፂር ግዜ ሰላም ተፈጢሩ ናብ ገዝኦም ክምለሱ እንድዩ ትምኒትና ናይ ኩሉ ሻዕ ጸሎትና እሱ እንድዩ ተዘይ ኮይኑ ግን ታጸንሕላ ወራቶም ክልተ ወርሒ እውን ግን ባዕሎም ምግቢ ከውስሉ እምበር ካብ ደገ እንጀራ ተሸኪሙ መጾም ሰብ ከይጽበዩ ኣብ ምግባር ኩላትና ንንቀሳቀስና ዘለና ንስኹም ትገብሮ ዘለኹም ዝናኣድዩ ኣነ ብውልቀይ እውን እዚ ክትገብሩ ከለኹም እኽሊ ብምምጻእ ዕንፀይቲ ብምምጻእ ኣብ ጎኖም ኢና መጀመርያ ክመጽእ ከለዉ ዝክርየ ካብ መቐለ ዩኒቨርሲቲ ፍራሽ ቀልጢፉ ክበጽሐሎም ቅድሚ ምግባርና 70-80 ዝኾኑ ፍራሽ ሒዘ ዝመጻ ኾየ ስለዚ ካብ ህዝቢ ዘምጻና እዩ ብድሕሪኡ እውን ኣብ ጎኖም ኢና ዘለና ሕዚ እውን እትገብሮ ዘለኹም ኣብ ጎኖም ኮይንና ከም ውልቀይ ቃል ከኣቱ ኣብዚ ዓይደር ኣብታ ሎማዓንቲ ተረኸብኩላ ቤት ትምህርቲ ኣብሲሎም ንኽበልዑ ናይ ኣቑሑት ምድላዋት እንተሃልዩ ናይ ምግቢ ሕፅረት ኣብ ዘጋጠመሉ ጣፍ ድዩ ፊኖ ድዩ ሩዝ ድዩ መኮረኒ ድዩ ዘይቲ ድዩ ዘድሊ ነገር ሒዘ ብምምጻእ ኣብ ጎንኹም እየ ኣጆኹም እየ ክብል ዝደሊ